ماري ڇڏي. اڙي منهنجا عاشق، تون هليو آ، تنهنجي ڪري ئي ته هيء مڙئي آباد آ. هاڻي ته ٻڌو آ مون رٽائر به ٿيو آ. هي دوست ڊبل اسٽوري ٺاهيندم مان ته. هلي آ، الائي ڪاٿي آ. بيٺو آ ته رئو ظاهر ڪيو اٿئي. آيو، آيو، اڙي آيو. وعليڪم السلام منهنجا ننڍڙا وڏڙا عاشق. مائيڪ نه کولي اٿئي. مائيڪ اهو ڪير کوليندو؟ آواز ۾ بند ڪيو اٿئي. اڙي بي مان تجھي صبح الائي ڪاٿي وئي محبوب، الائي مان جو ويو هوندو وري الائي گهر. رٽائر کان پوء ته هتي هجي نه. نه وڃ، نه وڃ، منهنجي پهاڄ ڏي اوڏانهن گهر نه وڃ. مائيڪ ته کولرائي ته ڪو ٽيمپو مزو ڪري نه. ها، 40 سال جڏهن هڪڙي مائيء کي ڏسبو آهي ته چونڊ دٻلي جهڙا نظر ايندا آهن. بس تون ويهه ته مان تنهنجي خدمت ڪيان. ها، ويهه، هلي آ. ها، ويهه. منهنجا محبوب، ڀلي تو کان 5 8 سال مان وڏڙي به هجان، سهڪائي ڇڏي. اصل سبب ڪوڪائي ڇڏي. ڪيئن نه؟ سهڻا منهنجا سڪ جي ڪيئن نه؟ ڪهڙي ڳالهه ٿو ڪرين؟ هي ته مان خوش نصيب آهيان ته منهنجو عاشق به آهي ته ٻچڙو به. ٻچڙو ها. چيائين ته پاڻ بنگلو وري مهانگو ٿي ويو. پيجارو ها. وري مهانگي آ. ڀلا پاڻ جيتري رعايت ڪري ڪا شيء وٺي ڏي. جيڪو تون وٺي ڏي مون حاصل ڏئي ساڙيائي وٺي نه ڏي ني. مائيڪ تي بيهاريس. سڀ مال منهنجي حوالي. مائيڪ تي بيهاريس. ڇڏ گهر وارن کي آئي آ نه پهاڄ منهنجي ويٺي آ نه الائي ڪاٿي هن کي ڇڏ. صبح جو تنهنجو خير ناهي مون. مائي کي ڏني آ. ترس ترس جيڪو ائين ٿيندو ويو آ سڀني کي خبر آ. اي ٻار مائيء ڊاڙ هڻندا آهن گهر ڏي ٺٻا ٺٻا ٿي هيئن ٿيندا ويندا آهن. مان تنهنجا ڪجهه به نه سمجهيا منهنجا سهڻا. جائيگدا. پوء وولٽيج جڏهن گهٽ ٿيو اٿئي موڙا. لک روپيو بل. مان کي ڇا آهي تيل به ترن مان نڪرندو پاڻ ڀريندي. ها ٺيڪ آ رٽائر کان پوء ايڏي ڊاڙ هنئي مون اڳ ۾ ته هيڏا وڏا ڊڊڪشن جا بل پيا اچن. ها ٺيڪ آ. مان ته تنهنجي دل جو چور آهيان مٺا. هتي آ. ڀاڪر پائيندي به مون کي ائين ٿو ٿئي ته منهنجو ٻچو به. I love you. I love you. I love you. I love you. I love you 2 3 4 5 نٿو چئي سگهان مون کي ٻئي کيل ڏيڻي چئي. اڄ منهنجي ٻڍي به الائي ڪاڏي وئي. وڏو موهي هڻ هڻ ڪرايو آ. ڪاٿي وئي يا ڪو ڪاڏي مري وئي؟ پر اهڙو سڪ وارو سڏ ڪندينء ته پوء مان صدقو نه وڃانء سونهن تان. اڙي موئي، مان صدقي مان واري، اڙي مان ناهيان اندر ڪاري ها. ايڏي جو منهنجي تعريف ڪندينء، اڙي ته پوء مان ته سما واڪو ڏئي ڪري پونديمانء. اڙي مون کي سنڀال منهنجي ٻڍڙي. گر، گر، مون کي خبر ناهي ته تون ڪيڏي سهڻي آن. ڪيڏي سهڻي آن. من موهڻي آن ۽ عاشق ڪوهڻي آن. تنهنجو چهرو ماڌوريء جهڙو ۽ تنهنجا ايڪشن شلپا شيٽيء جهڙا ۽ تنهنجا قد، هڏ، ڪاٺ ۽ قد صفا پدمني ڪولهاپوري. الله الله ۽ تنهنجي وارن جي. الله، مان صدقو وڃان، مان بالي، منهنجي وارن جي اسٽائل آشا جهلڪا جهڙي آ. ۽ ميري جهلڪا ئي جهلڪا، رڙ مون کي هاڻي جهلڪا ئي جهلڪا ٿا ڇڏين. مون کي سنڀال، مان ڪري نه پويان نه ڪني، مون کي سنڀال ڪٽي. ماري مري ويس، ڪيئن سنڀاليان؟ ڄڻ ائين لڳي ٿو ڄڻ بختر بند گاڏي منهنجي مٿان ڪري آ. هوش سنڀال گرو، هوش. جي تون ائين ئي پنهنجا هٿيار ڦٽ ڪندينء ته پوء اسان جي گاڏي ڪيئن ڪڙندي؟ مان ڇا ڪيان ڪني رن، منهنجي جڏهن به ڪوئي منهنجي تعريف ڪندو آ، الا مان صفا لاجواب ٿي ويندي آهيان. ها توکي ناهي خبر، منهنجو بلڊ پريشر صفا لو ٿي ويندو آ، لو. رڳ هي هتي هٿ رکندي آ نه ته منهنجي نبض صفا تڪڙي لڳي ٿي، تڪڙي. ها آئون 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 هل ٺيڪ آ. پر ائين همت نه هار. نه نه. جي تون ائين همت هاريندينء ته پوء اسان چيلا ڪاڏي وينداسين؟ اها تاڙي وڄائي مون کي هوش ڏيارائي ۽ موئي اهو ته ٻڌاء، ڇڏ انهن ڳالهين کي، مون کي ڪيڪر سيڪر ڏئي ڪم جي ڳالهه وڃائي ٿي. اها موئي شبنم عرف شبو ڪاٿي آ؟ اها شبنم عرف موئي شبو؟ ها. اي الله ڙي، ان ته سڄي ملڪ ۾ پنهنجا ديوانا ڪري ڇڏيا آهن ۽ پنهنجي حسن جا جلوا جاڳائي ڪيئي عاشق ليٽائي ڇڏيا اٿئي. هاڻي جهلي ته عاشق نه ليٽائي ته بلڊوزر نه چڙهي وڃي ته پوء. ها گر، ها. روڊ تي ٿوري ٿي ليٽائي. آئون. ڪڏهن فيس بڪ تي ته ڪڏهن واٽس ايپ تي ۽ ڪنهن کي هيلو ٿي چوي ۽ ڪنهن کي شٽ اپ ٿي چوي. اصلي گر هڻي سوري شيء ئي ڇڏي ڇڏيا اٿئي. هن جي سڀ شيء جي شپو ڇڏا آهن ته پوء باقي تون ڪهڙو آئون ٿيو ٿي پٽي ڇوري. ها ها ڏي داڙو اڄ به ڪجهه ڪمائي آ، اڄ به 007 لڳي پئي آ. گر، ها. گر اڄ ڇا ٿيو؟ مان نه وڊيو ڪال تي هڪڙو مرغو ڦاسايو. ها چڱو ٿيو توکان به هڪڙو مرغو ڦاٿو، نه ته اهو مثال ڏيندا آهن نه ته مون ڏسي مٺائي گهربي آ، وڊيو ڪال تي ٿورو پري کان ڳالهائجان ته ڏسئي ڀڄي نه وڃئي ڪوئي باهه ڏيانء. هي مور مسول ڪي دال به توتي ٺهيو لڳي ٿو. ها پر ها اينٽ ڇو ٿي مجهائين نه؟ ها نه نه تون اينٽ ڇو ٿي مجهائين؟ پر منهنجا دڙڪا ٿي روڪي. ائين منهنجي اينٽ مجهائيندي ته مان جنڊا پٽي چونئان وري وجهنديسانء. نه ڪندس مان نه ڪندس. ڌوڙ پائي وڃي هل، مون کي مٿي ۾ سور پيو آ. وڃ وڃي جيڪو آ سو چانهه ٺاهي آ، ڪڙڪ ٺاهجانء. ها ٻڌ، وري اندر وڃي پيڪيج تي لڳي نه وڃي، ڪني رن. ويڪسين به نه ڪئي اٿئي. هينئر ٿي ويڪسين وڃان، نه ڪئي اٿئي، ويڪسين. تنهنجي لاء چسڪيدار چانهه ٺاهي ٿي اچان. ۽ جي تون ائين ويندينء ته پوء چانهه ڪيئن ايندي؟ وڃان ٿي، تنهنجي چسڪيدار چانهه ٺاهي اچان. پوء ڪني رن رڳو تون وئين چانهه پوء ايندي. هيلو. هلو. ڪير ٿو ڳالهائي؟ مان تنهنجو عاشق ٿو ڳالهايان. عاشق ته ڳالهائي ٿو چوپڙي مان، نالو ته ٻڌاء. تو ڪيئن ڏٺو ته مان چوپڙي جهڙو آهيان؟ ٻئي ڪنهن کي نه ٻڌائجانء نالو، پهلوان نالو آهي منهنجو، پهلوان. پهلوان، ڇا جي لاء فون ڪئي اٿئي؟ هلو. هلو. جي جي مان فيس بڪ تي ڏٺو تون ڪترينا ڪيف جهڙي آهين. ٻڌ تون گوري ته آهين نه. اصل صفا حسن جي پرورش آهي. اصل اهي منهنجا ئي فوٽو ٿي فيس بڪ تي واٽس اپ تي. تو ڀلا ڪڏهن ديدار ته ڪراء نه. ديدار؟ پوء ڏوڪڙ موڪل ته ديدار ڪراوان باقي هو مون کي ديدار نه حڪم ڪر توکي جيترا پئسا کپن مان توکي ڏيندس تون مونکي پنهنجو ديدار ڪراء نه. ديدار ڪرائي ته 10,000 موڪل نه مون کي پوء ته اصل سڀ حسن جو بس سڄو ديدار ئي ديدار ڪرائي. 10,000 بس تون پنهنجو اڪائونٽ نمبر موڪل مان هاڻي ئي تو ڏي موڪل ايزي پئسا ڪري. بس مان اهو ئي ايزي پئسن جو نمبر موڪليانء ٿي پوء 10,000 موڪليان. اصل پوء توسان پيار ئي پيار. ٺيڪ آ مان موڪليان ٿو تون بس نمبر موڪل پنهنجو جلدي ٺيڪ آ. اهو ئي منهنجو ايزي پئسن وارو نمبر آ. اڙي ڳالهه ڪٽجي وئي ٿي پاپي چولو. حق تي ته توڏي پروگرام نٿا اچن، تون وڃي گهور ۾ ايڏي نڪري بس. ڪاڪي چولو، تون وڃي جيڪو آ سو جلال جو راڳ ڳاء، موئي. ها. مانجي جو حسن تي اصل جيڪو آ نه، عاشق دايو به مري ٿو. اڄڪلهه جيڪو تنهنجو حسن آ نه، ائين اصل ائين ڦو هينئر اصل ائين ڪٽي ڪٽي ڀريل آ، هاڻي اهو نڪري ٿو صفا نڪري. هاڻي هاڻي ڳالهه ته ٻڌ، اهو عاشق جهڙو توڏي موڪلي گهڻا ٿو؟ اهي 5000 ڏيو ڇا؟ ها، رن معنيٰ پنهنجي ماء سان ۽ گروء سان به جيڪو آهي 420. اڄ مان پاڻ ٻڌومانء، هاڻي ٻڌومانء، هيڏو ڦاٽوڙو دولهه تنهنجو اهو اسپيڪر، پورا 10,000 چئين، 10، 10. ۽ ڪو رب کي مڃي، پنهنجي ڪنن جو علاج ڪراء، پورا 5000 چئين، ۽ وري تون چئين ٿي 10,000، 5000. 5000؟ ها. چيائين ته ڪونه، 10 چئين، مان پاڻ ٻڌومانء ڪوئي. نه چيومانء نه 5000 موڪليندو، 5000. چيائين ٿي ته کڻي يقين ڪيان ٿي، يقين جهڙو ٻوٿ ته ڪونه اٿئي، پوء به زهر جو ڌڪ ڀري ڪيائين ٿي يقين. هل ٻڌ هاڻي، اها ٻڍي نه وئي آ منهنجي لاء چانهه چڪو ٺاهڻ، اندر وڃي الائي الائي اهو به باپي چولو ۾ لڳي پئي آ، ڏسين ته وڃ باهه ڏيانء، وڃ. سڄو ڏينهن گر چانهه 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 ائين پيئي ٿي ڄڻ ڀڳ جو پيالو پيئي ٿي. وڃان ٿي، اها به چٽي نڀاڳي لڳي پئي هوندي پنهنجي عاشق سان نمبر تي. اصل گر جهڙي اهڙي هستي ڪنهن وساري ڇڏيو اٿئي. گر نه هجي ڪو لوٿڙو هجي. تعريف ڪئي يا بيعزتي؟ بس ڪوشش ڪئي تعريف جي. تنهنجي تعريف يا ڪوشش جي اهڙي ڪوشش ڪئي ته نه ڪڍي ڪر ڪني رن وڃو اندر وڃي چانهه چئي ته هڪڙي ڪوپلا ۾ اچي سڪي مئي آهيان وڃ ته ائين ڌوڙ نه وجهائي منهن ۾ هل. ائي وڃان ٿي وڃان ٿي. وڃان ٿي. وري اچي نه وڃي جلال ڪيئن ٿي چئي ۽ وري پوء اهو پراڻو کجڙو مون مان جاڳيو نه. هاڻي پوء هيئن ڪٽيندو سائين هيئن هل. وڃان ٿي. هي مان پنهنجي عمر لڪايون آرام سان ٿي ڳالهايان تون وري جيڪو آ سو ڇا آهي پوء وري ڇا آهي. ڏسان ٿو چانهه جي ڌپ اچي ٿي. چانهه جي ڌپ ٻڍي هيڏي وئي هئي. وڃ. وڃان ٿي. ڪهڙيون رنون مان پاليون ني، رستو به پاڻ ٿي ڏيکاريان انڌن وانگر. اها چانهه چئي ست سمنڊ پار ڪري هتي جڏهن پهچي. ست سمنڊ ويڪسين نه ڪرائي ٿي ٻانهن کي. اڙي مان ته هڪ سائيء ۾ ٿڌي سمجهي پيان پئي. اڙي هن ڪو مون ڏي پاء پلئو رهيل هئي، ڪو مون ڏي حساب ڪتاب رهيل هئي. اڙي زور مون کي پياريو اٿئي. اڙي گلابو، اڙي رن ڪاٿي آ؟ اڙي، اڙي شيلا، اڙي ڪاڏي ويو رن؟ هيڏي اچو. اڙي هن جو منهنجو سر ٿيو اٿو. اڙي منهنجو هاڻ ٿو وڃي وڃي. خير ته آهي؟ اڙي خير ڪاٿي آ؟ اڙي هن رن مون کي زهر ملائي پياريو الائي ڇا چانهه ۾ مان مرانو ٿي. مان ڊرائنگ روم ٻڌو آ، ڪلاس روم ٻڌو آ. ٻڌ ته ٻڌ ته، مون کي باٿ روم تائين وٺي هلو نه ته ائين نه ٿئي جو ڦڪيون باٽليون هتان ڀري هوڏي هاريندا وڃو. گرو، اڙي وارو ڪيو. مان ڊرائنگ روم ٻڌو آ، ڪلاس روم ٻڌو آ، اهو باٿ روم وري ڪهڙي بلا جو نالو آ؟ پوء جنهن کي سسو ڪبو آ ان کي باٿ روم چئبو آ. اڙي وٺيون هلو، مان وک کڻڻ لائق ناهيان. وٺي هلي آ، هلي آ. هيڏي آ ڪني رڻ مان توکان پوء حساب ڪيان ٿي. ڏيک ڏي، ڏيک ڏي، ڏيک. ٿورو گرو ٿورو ويجهو آ. ڏيک ڏي، ڏيک. هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ. هل تائي ٿي، هل، هل، هل. هلي آ. ڏسان ٿي.